پوء انهي ريت ان رسي جو وڪڻ ته هوندو. 1.5 لک بلا، 1.5 لک انعام، مل گڏا، اڄ عمرو منٽ به پنهنجي مل گڏا جا ته مٿي ڪيون، هاڻي ڪهڙي اداڪاري ڪري ماڻهو ڪي ماڻهو ماري وئي، ڪي مل گڏا، ڪي مل گڏا ته نعرو رمولا جو نعرا آهي حيدري. عربي ٻيو ڳوٺ مل گڏا، ارويگر مل، فوج ميدان تي. بابا 1.5 لک بل آ جنهن جي آڱر به سوائي هجي نه اهو سڃ ماري ويو مان سيڌي سيڌي سوائي ماري ويو پوء توهان جي مرضي آ. ذري برابر به تو ڪونه ماريو آ. ذرو برابر به تو نه ماريو آ. پهلوان رکڻ ۽ راهب شيدي مان غلام نبي شيديء کي اپيل ڪندس. غلام نبي هڪ زماني گشت پهلوان آ. غلام نبي هر امير ۽ پير فقير کان اٿيو ويٺو آ. غلام نبي شيدي تو هنن شيدين جو وڏو ڀائي اڳواڻ به آهين. اڄ 1.5 لک بل ڏسي توهان ڇتا پيا آهو. مارو ادا مل گڏا تو اجايو تاڙي. هاڻي هي ڏس هي ڏس تون. مل ڪري هو ماري آ ادا ٺڳي ملائي آهي. ڪٿان آيا آهو؟ مل گدا جنهن کي مولا ڏي. فيصلو علي تون ڪر غلام نبي. لڳي تاري غلام نبي چيو گدا رحمت. اها مل وري غلام نبي فيصلو ڪيو آ. غلام نبي شيدين جي ٽيم جو ڪيپٽن آ. انهيء فيصلو ڪيو آ ته مل گڏ آ. پر ضرور نه هروڀرو مل نه گڏائي آ پر مل سڌي سئي گڏ آ. او غلام نبي! اي سيد جي ماري نٿو وڃي هٿ مٿي کڻان سيد جا ڪپڙا پايان. سيد سيد نٿو وڃي هٿ مٿي کڻي اسان ڪپڙا پائي هليا وڃون. سيد پاڻ ويندو. هل اڄ ڇڏي منهنجو پيء ٿيو آهي سيد. اچان سيد ڀئي اڃا سڃاڻان ئي ڪونهي ڪي زمين ٻڏندي. واري ملاح واه واري ملاح واه. هن جونيئر پکيل راهه رشيدي، صدام ملاح ۽ سائين رشيد جان کان پوء ايندا. هٿ پئجي ويا هاڻي پيا ويندو سدا سدا ۾ ويهه مهل جيل نه کڻي ايندا سڀ بيٺا آهيو. جونيئر بخشل ڊکڻ ۽ پهلوان صاحب شيدي. واه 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 ڊکڻ واه ڊکڻ. بڙي حرام ڀئي هٿ جو. ڊاڪٽر صاحب ايازي اسپتال ايازي سائين کاڌ علي موڪليو راجا سائين ها ها اياز پٽيالا آهي. بندي وجهي. انهي سان خوش آهيو؟ دعا دعا دعا. الٽي مدد ۾ سور بخار. حفيظ ڪندا زڪام. ٿڪ ٿي منهن ۾ ٿڪا وڻا. خدا جو قسم آ اسان جي ضلعي ۾ پوري پاڪستان ۾ مڃيل پهلوان آهن. ڪنهن کي ٿا ٻڌرائين؟ موڪل اٿئي ڪلا ڪتاب. ڪهڙو ته سيد پهريان ميلي جا سرپرست اعليٰ جناب سائين سيد ارشاد علي شاهه، محترم علي گل کوسو صاحب، شو لائين جو سرواڻ منهنجو وڏو ڀاء محترم سيد حاڪم خان ۽ تمام اسان جا مهمان پهتا آهن. انهن ٻن سهڻي تاري، ٻن سهڻي تاري حاجي سيد علي اڪبر شاهه جيلاني جا برادر پروفيسر جناب سيد علي اڪبر شاهه، محترم محترم سائين اسان جو محترم علي گل کوسو ۽ شو لائين جو مئنيجر منهنجو وڏو ڀاء محترم ۾ اردو ۾ بات ڪرون ميري بڙي ڀائي سيد حاڪم خان جي مهرباني ان خوشي ۾ وري تالي وري تالي. ۽ علي گل کوسو صحافي آ. آل پاڪستان ميلا ايسوسيئيشن جي چيئرمين جناب غلام خان جو برادر آهي. ۽ پوء محترم وڏيرو مختيار احمد لانڊر سائين سان گڏ محترم وڏيرو مختيار احمد لانڊر صاحب ۽ پاڻ سنڌ جي اڳوڻي وڏي وزير جناب لياقت علي خان جتوئي صاحب جا ساٿي آهن. لانڊر صاحب تائين مهرباني. ميلي جا ست سيالا قبلا سائين پروفيسر سيد ارشاد علي شاهه، محترم علي گل کوسو ۽ محترم سيد حاڪم خان جي مهرباني. هي پهلوان ۽ مهمانن سان هٿ ملائجان، مهمان هٿ ملائجان. ملاکڙو جاري ۽ ساري رهندو. تيسين ٻڌو عبدالغفور منهنجي ننڍي ڀاء کي. سائين رشيد شاهه، پهلوان صدام ملاح، ويهودا لانڍو، پهلوان گلاب بلوچ، سنڌ جو بي تاب بادشاهه ڪمدور ذوالفقار ڍٽيال معزز مهمانن سان ملڻ وڃي پيو. سائين رشيد شاهه، پهلوان صدام ملاح، ويهودا لانڍو.